ته چيم، پوء مون سان شام ملهائي وئي. هيء شام نه هئي، سمجهاڻي هئي، جا سڀني کي سمجهائي وئي. منهنجا محترم دوستو ۽ ٻاهر کان ڪهي آيل منهنجا ڀائرو، ننڍڙن ٻارن کان وٺي هن پنڊال کان ٻاهر تائين جيڪي دوست بيٺا آهن، مان سڀني جو ٿورائتو آهيان. منهنجا ڀائرو، هي منهنجو پريالو شهر آ. مان اوهان جي آڏو هڪڙو کليل ڪتاب آهيان. منهنجي ڪا به حيثيت اوهان کان لڪيل ناهي. مون کي ته هن شهر جون اهي گهٽيون به ياد آهن. مان ته هن پنهنجي ڳوٺ جي چاچي نبن قريشيء کي به ڪونه وساريو آ، جنهن کي اسان ننڍا هوندا هئاسين چيڙائيندا هئاسين. مان به انهن گهٽين ۾ گهميو آن ۽ اهو ئي سائين فقير علي شاهه جو پڙ آ، جنهن ۾ اسين کيڏندا هئاسين. ته منهنجا ڀائرو، منهنجي چوڻ جو مقصد هي آ ته هيء ڌرتي امر آ، جنهن کي اسان ڳايون ٿا. منهنجي پنهنجي حيثيت ڪائي به ناهي. ايڏو مان شان منهنجو انهيء ڪري آهي جو مان هن ڌرتيء جا گيت ڳايا آهن. مون کي ياد آ، جيئن اڄ هي گلڙن جهڙا ننڍڙا ٻارڙا ويٺا آهن، ڪو وقت اهڙو هوندو جو آئون به ائين ويٺو هوندو هوس ۽ استاد منظور علي ڳائيندو هو، پر مون کي اها خبر ڪونه هئي ته سڀاڻي مان به ڪو ايڏو فنڪار ٿيندس. ته منهنجا ڀائرو، هڪڙو عرض آ ته جيڪي به هت ويٺل دوست آهيو، سڀاڻي توهان مئون وڏا انجنيئر ٿيندا، سڀاڻي ڪي ڊاڪٽر ٿيندا. پنهنجي محنت ڪجو ۽ پنهنجي محنت سان مڃرائجو. مخالفتون ته ٿينديون رهنديون آهن، پر پنهنجي محنت سان هر ڪنهن کي مڃائجو. ۽ آئون هڪڙو عرض ڪندس ته ڪامياب اهو ماڻهو آ جنهن جا سٺا دوست آهن. ته سٺا دوست رکجو. ۽ آخر ۾ مان هي قول چئي اوهان کان معافي وٺندس ته قاضي نذر الاسلام بنگال جو هڪڙو انقلابي شاعر هو، ان جو هڪڙو قول آ. ان کان اڳ ۾ هڪ ٻي ڳالهه مان توهان کي ٻڌايان. ته ڪنهن رسالي ۾ مون ڏٺو ڳالهه ان تي پئي ٿئي ته ڏک پنهنجن جو ٿيندو آهي، ٻين جو نه ٿيندو آهي. هڪڙو رسالو ان ۾ مون ڏٺو ته هڪڙو وڻ ٺهيل آهي، وڻ ۾ ٻه اکيون آهن، وڻ کي هڪڙو انسان آهي جيڪو ڪهاڙي کڻي ڪٽي ٿو ۽ اهو وڻ روئي ٿو. ته انسان پڇي ٿو، اي وڻ تون ڇو ٿو روئين؟ ته وڻ ان کي وراڻيو ته اي انسان تون ته هڪڙي مخالف جنس آهين، پر روئان مان ان ڳالهه تي ٿو جو هي جيڪو ڪهاڙي آ، ان جو ڳن جيڪو آ، ڪاٺ جو آ، ڇا لاء ته ڪاٺ منهنجو حصو آ، ڪاٺ ڪاٺ کي جڏهن ڪهي ٿو، ڪپي ٿو، ته ان تي مان روئان ٿو. ته منهنجا ڀائرو! قاضي نذر الاسلام جو هي قول چئي مان پنهنجي پڄاڻي ڪندس ته قاضي نذر الاسلام بنگال جو انقلابي شاعر هو. جيڪو پنهنجي قوم کي انقلابي گيت ڏيندو، ان جو قول آ ته دوستو جڏهن اسان نه هونداسين، دوستو جڏهن اسان نه هونداسين، ڪنهن رنگين شام ۾ ڍاڪا جي شهر جي مٿان آزاديء جو جهنڊو ڪنوار جي رئي جيان اوهان کي ڦيڙ کائيندڙ نظر اچي ته ان وقت ستارن ۾ نظر ڪجو، اسان توهان کي مرڪندڙ نظر اينداسين.